بسم الله الرحمن الرحيم. شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے انداز رحم کنوک انت۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ چے زاناں تو نہ دیست کہ چے کرت تئی پروردگار ءَ گوں پیل واہنداں؟ ألم يجعل كيدهم في تضليل؟ نہ کرتے آیانی پندل ءَ را من بے فائدہی ءَ؟ وأرسل عليهم طيرا أبابيل. و راہ دات آیانی سرا لشکرے چہ مرگاں۔ ترميهم بحجارة من سجيل. کہ جتنتش گوں سنگاں چہ ہاک و گلا جوڑ بوتگیں۔ فجعلهم كعصف مأكول. گڑا کرتنتش آیانا چو تریں کاہا نژواریں۔